نبی پاک علیہ الصلوٰۃ والسلام حضرت عمر فاروق، خلیفہ دوم، خلیفہ برحق، امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے نال اساں ہاسے سفر دے اتے، رات the time ہے، رات دا ویلا ہے۔ نبی پاک علیہ السلام دے سواری کول کجاوا ڈھے ڳیا۔ حضور نے فرمایا، کوئی بندہ ہے جیڑھے میݙے سواری دے اتے کجاوے کوں درست کرے اور جنت میں کول گھن گھنے؟ حضرت عمر پاک فرمایا کہ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی کر کے بھڄ کے آپ دے سواری دے اتے آپ دے کجاوے کوں درست کیتا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ھذا جبرائیل یقرئک السلام، اے طلحہ، اے جبریل کھڑے ہن، تہاکوں سلام پیش کریندن۔ ویقول، اور سلام دے بعد آہدن، انا معک فی اہوال یوم القیامۃ حتی انجیک منہ، کہ قیامت دے ݙینہہ کہ پیو پتر ہک ݙوجھے کول بیزار ہوسن، ماں اور دھی ہک ٻئے دے کم نہ آسن، بھرا بھرا کول پرے دور تھیسن، نفسا نفسی دا عالم ہوسی، ہر کہیں کوں اپݨی جان دی فکر اور جان دا غم ہوسی۔ لیکن اے طلحہ، تیں مصطفیٰ دی خدمت کیتے نے، بروز حشر میں جبریل تہاݙے نال ہوساں، جتنے تک قیامت دے تکلیفاں کول تہاکوں نجات نہ ݙیساں، یعنی جنت نہ پچیساں، اتنے تک جبریل تہاݙے کول جدا نہ تھیسی۔ اور ݙوجھی روایت دے وچ وضاحت ہے، حضور فرمایا، لک الجنۃ علی یا طلحہ، تہاکوں جنت ݙیوݨا میݙے ذمے ہے طلحہ۔ نبی پاک علیہ السلام اللہ تعالیٰ دے او مختار نبی ہن کہ ہک کجاوے دے درست کرݨ دے اتے وی جنت عطا فرماوݨا چاہوے تو حضور جنت عطا فرما سڳدا ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ایویں نہیں جیویں بعض لوگاں آکھا کہ رسول کے چاہنے سے کچھ نہیں ہوتا، اردو دی کتاباں دے وچ لکھا، آہدے رسول دے چاہت نال کچھ نہیں تھیندا۔ کتھائیں لکھا، جئیں دا ناں محمد یا علی ہے، او کسی شے دا اختیار نہیں رکھیندے۔ اور کتھائیں لکھا کہ نبی پاک علیہ السلام نے اپݨے لخت جگر حضرت زہرا کوں سݨایا کہ میں دنیا دے شئیاں دے اختیار رکھیندا، لہذا تساں منگو میں تہاکوں ݙے سڳدا، لیکن آخرت دا معاملہ، خدا دا معاملہ، او میݙے اختیار کول باہر ہے۔ لہذا جہنم کول بچݨ دی خود تدبیر کرو، بندوبست کرو، میں تہاکوں جہنم کول نہیں بچا سڳدا۔ انہاں لوگاں لکھا کہ جیڑھے ویلے اپݨے لخت جگر حضرت زہرا کوں نہیں بچا سڳدا، تہاکوں کیویں بچیسی؟ ایویں سکے تے امیداں لائے ٻیٹھے ہیوے۔ بلکہ اتنے حد تک وی لکھا کہ نبی اپݨے ذات دے نفع نقصان دا مالک نہیں، تہاکوں نفع کیویں عطا کریسی؟ لیکن اساں آہدے کہ اے تو دنیا ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تعالیٰ نے او شان والی اختیار، عظمت والی اختیار عطا فرمائی۔ ٹھیک ہے، ذاتی طور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوئی اختیار نہیں رکھیندے، اپݨی ذات دی طرفوں آپ کوں کوئی طاقت کوئی نہیں، لیکن جتنی طاقت ہے او سب اللہ دی عطا کردہ ہے۔ او خداداد اختیارات ہن، اللہ دی ݙتے ہوئے اختیار دے نال نبی پاک علیہ السلام دنیا دے خزانے وی ݙے سڳدے ہن، جنت وی عطا فرما سڳدے ہن۔